السلام عليكم واهلا بكم في فيديو جديد على القناة. نتمنى هذا الفيديو يلقاكم في أتم الصحة والعافية. اليوم حبيت نشارك معكم موضوع جديد اللي هو ردة فعل المواطن العراقي على الفلسطينيين اللي كيسبوا العرب. نتمنى يعجبكم وتستفدوا منه. ما نطولش عليكم، نبدأ على بركة الله. ليش؟ ليش؟ بس بدي افتهم ليش؟ ليش اقدم لبنان؟ ليش؟ بيش غزة احسن من بيروت؟ بيش؟ بيش احسن من دمشق؟ بيش احسن من بغداد؟ بيش احسن من الاردن؟ بيش؟ بس فهموني، الفلسطيني بيش احسن مني؟ احسن من تونس والجزائر والمغرب وليبيا والسودان واريتريا وجيبوتي والسعودية والامارات والكويت، ليش؟ شو الوهم؟ لا، مو احسن مني ولا اضحي له ولا له علاقة بيها ومو قضيتي. نقطة على السطر. كفرني مرة واحدة، مو يوميا الصبح. كافي 100 سنة انطحنا على شنو؟ وهم، وهم، محض وهم، محض وهم. الشعب خليه هو يروح يدافع عن قضيته. ما قدر، صار 100 سنة يحلها. خلال 100 سنة خمس مرات احتلوا العراق ورجعناه. خمس مرات احتلوا نفس ال 100 سنة هاي، خمس مرات. دول اعظم من اسرائيل. شنو هي اسرائيل؟ امريكا احتلتنا وطلعناها، بريطانيا احتلتنا وطلعناها، ايران احتلتنا وطلعناها، الترك احتلوا وطلعناها. من هم هؤلاء؟ الفلسطينيين من هم؟ من هم؟ ما قادر يطلع اربعة مقمعين يهود. اني تعصرني وتاريخي وعراقي وارضي وشرفي على مود اربعة مقمعين ما عارفين يسوون لهم قضية محترمه مثل البشر ويحلوها. لا، I'm sorry، قول عني ما تقول، ما يهمني، ما يهمني. وصلنا للنهاية. كيهمني بزاف نعرف رأيكم، ما تنساوش تخليو لي تعليق تحت وتقولوا لي شنو رأيكم، ولا عجبكم الفيديو دعمونا بلايك واشتراك. شكرا لكم بزاف والى اللقاء في فيديو جديد.